بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ اور ساݙے نال موجود ہن سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب۔ اساں انہاں کول پچھدے ہیں کہ جیڑھا سیکریٹریٹ دے حوالے دے نال حکومت نے ہک فیصلہ کیتا ہے کہ سیکریٹریٹ دے ترے ݙیہاڑے اتھاں ملتان دے وچ اور ترے ݙیہاڑے بہاولپور دے، ایندے بارے چ انہاں دا کیا بیان ہے؟ جی رانا صاحب، کیا آکھسو؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ جھوک ٹی وی کہ تساں اس اہم موقع تے ساکوں اپݨا موقف ݙیوݨ دا موقع فراہم کیتا۔ جی، میں ہمیشہ آہدا ہوناں کہ تاریکی شب سے بھی بدتر یہ اجالا نکلا۔ حکومت دا ساݙے نال ہمیشہ توں وعدہ خود مختار آئینی فیڈریٹنگ یونٹ دا، خود مختار صوبے دا ہئی، نہ کہ سیکریٹریٹ دا ہئی۔ اے آدھا تتر آدھا بٹیر، اے ساکوں نہ منظور ہے۔ اور او اساں یعنی کہ یونیورسٹی منگدے پئے ہاسے تے ساکوں پرائمری سکول ݙتا ویندا پئے، اور او وی سکول دا پرنسپل جیڑھا ہے سکول توں ٻاہر ٻاہسی، یعنی کہ ایڈیشنل چیف سیکرٹری نال کوئی عوام دا کوئی کم نہیں تھی سڳدا۔ ایڈیشنل چیف سیکرٹری صرف پولیس آفیسرز دے تبادلے کر سڳدا ہے، اوندا کوئی عوام نال کنسرن کوئی نہیں۔ ایڈیشنل چیف سیکرٹری جیڑھا کہ کوئی 17، 18 محکماں کوں ڈیل کر سڳدا ہے، او بہاولپور ٻاہندا پئے، یعنی کہ اے تحریک دا مرکز ہمیشہ توں ملتان رہے اور جھنگ، بکھر، لیہ، ڈی جی خان، تمام اضلاع دے لوگ ملتان ہی انہاں کوں سوٹیبل ہے، ملتان ہی سینٹرل پلیس ہے، ملتان ہی سینٹرل ہب ہے۔ اوکوں اگنور کر کے، ملتان دی مرکزیت کوں اگنور کر کے مرکز کوں چا کے بہاولپور شفٹ کرݨا اور اے آدھا تتر بٹیر ثابت کر کے آکھݨا اساں وعدے پورے کر ݙتے ہن، تے میں سمجھدا کہ انتہائی سیاسی بددیانتی ہے۔ اساں ایکوں مسترد کرینے ہیں، ساکوں مکمل خود مختار آئینی صوبے دے قیام تک اساں اپݨی جدوجہد جاری رکھسوں۔ بہت شکریہ۔ رانا صاحب، ایندے بارے تہاݙی پارٹی، مطلب، اڳلا لائحہ عمل تہاݙی پارٹی دے حوالے دے نال کیا ہے؟ انشاءاللہ، جیویں نعیم خان ڈاہا صاحب آکھیا کہ اساں اسلام آباد دا رخ کریسوں، احتجاجی تحریک کوں سٹرانگ کریسوں اور انشاءاللہ تاجر کمیونٹی وی ساݙے نال ہے اور او وی انشاءاللہ ساݙے شانہ بشانہ ہوسی۔ جی، بہت شکریہ۔ سرفراز قادری صاحب، نیاز بھٹہ صاحب، انہاں دی پوری ٹیم اور سٹیج سیکرٹری دے فرائض انجام ݙیندے ہوئے ساݙے چھوٹے نظریاتی ساتھی اور ایس ڈی پی تاجر ونگ دے وی رہنما ہن اکمل خان رند صاحب، اور میں تمام دوستاں دا، اکابرین دا تھورائت ہاں، شکر گزار ہاں، جنہاں جس محبت نال، خلوص نال ساکوں ویلکم کیتا، اپݨی محبتاں نچھاور کیتیاں۔ اور میں سمجھدا کہ وقت دے دامن وچ کیونکہ لمحات قلیل ہن، میں صرف 2 منٹ دے وچ اپݨی ڳالھ کوں اختتام کر کے تے انشاءاللہ تہاݙے کول اجازت گھنساں۔ اور اپݨا ڳالھ کرݨ دا توں پہلے میں آغاز اس پیغام دے نال کریساں کہ میں سینہ چاک ظالم دا قلم دی نوک تے کر ویساں۔ زبردست۔ میں اس ماں دھرتی دی خاطر ہر خطرے نال لڑ ویساں۔ میرے حالات دے اتے میرے جذبات غالب ہن۔ جے میں اجڑاں تے کئی ڳالھ نہیں، جے قوم اجڑی تے مر ویساں۔ کیا بات۔ انجمن تاجران دے تمام عہدیداران کوں مبارکباد ݙیندے ہوئے اور جنہاں اڄ دستار بندی تھئی ہے اور حلف برداری تھئی ہے، انہاں تمام دوستاں کوں خصوصی مبارکباد اور جھوک سرائیکستان وچ میں تہاکوں دعوت ݙینا کہ آؤ، ساݙی طرفوں وی تہاݙے واسطے ضیافت ہوسی، محبتاں ہوسن۔ اور انشاءاللہ جیڑھے دوستاں کوں اڄ، کیونکہ ساݙے کول اجرک تھوڑی ہن، اجرک نسے پوا سڳے، انشاءاللہ سب دوستاں کوں اجرک وی پویسوں۔ لیکن ہک چیز اپݨے ذہن وچ رکھو کہ اساں ہݨ کہیں وی دھوکے چ نہیں آوݨا۔ ساݙے نال ہمیشہ توں اے وانج تھیندا پئے کہ نویں نویں لالی پاپ دی صورت وچ ساکوں ہݨ لالی پاپ ݙتی رکھن۔ ہݨ میں حکمراناں کوں اے پیغام ݙینا کہ ہݨ لالی پاپ دی مٹھاس ختم تھی ڳئی ہے، اوندی ہݨ ڈنڈی نکل آئی ہے۔ اس ڈنڈی کوں ڈنڈا بݨا کے، اپݨا جھنڈا بݨا کے، انشاءاللہ اس وسیب دی ہر سڑک تے اساں ثبوت، اپݨے غیرت مند ثبوتاں دے نال نکلسوں۔ اور جب اپنا قافلہ عزم و یقین سے نکلے گا، پھر جدھر سے چاہیں گے راستہ وہیں سے نکلے گا۔ اے میرے وسیب کی مٹی، مجھے ایڑیاں رگڑنے دے، مجھے یقین ہے کہ اب چشمہ یہیں سے نکلے گا۔ انشاءاللہ اڄ دا چھوٹا مختصر مگر ٻہوں نمائندہ کٹھ اس ڳالھ دی دلیل ہے کہ اے دھرتی سب دی سانجھی ہے۔ میں وی وضاحت کر رہا کہ سرائیکی یا سرائیکستان دا مطلب قطعاً اے نہیں کہ اے صوبہ صرف سرائیکیاں دا ہوسی، نہیں، بالکل نہیں۔ اساں اپݨے ہر پلیٹ فارم تے کیتے، ساݙا منشور حاضر ہے، منشور لے کے پڑھو۔ اساں لکھا ہے کہ تمام زبانیں بولنے والے جو اس وسیب میں بستے ہیں، وہ ہمارے لیے وسیب زادے ہیں، جنہوں نے اپنے بزرگوں کو آ کے یہاں دفن کر دیا، انہوں نے اپنی جڑیں اس وسیب میں لگا دی۔ They are son of soil, They are وسیب زادے۔ ہم نے آج تک کسی کو نہ مہاجر سمجھا ہے، نہ مہاجر کہا ہے۔ جو آ کے بس جاتا ہے وہ مہاجر نہیں ہوتا، مہاجر وہ ہوتا ہے جو عارضی قیام کرتا ہے، جیسے افغان مہاجرین نے کیمپوں میں قیام کیا ہوا تھا، جن کو I D card بھی جاری نہیں ہوا۔ جو آ کے بس گیا ہے وہ تو اس دھرتی کا سپوت ہے۔ یہ صوبہ سب کے لیے ہوگا، سب کی نسلوں کی بقا کے لیے ہوگا۔ آپ کے بچوں کا بھی اتنا حق ہوگا جتنا کسی سرائیکی کے بچے کا ہوگا۔ زبردست، زبردست، زبردست۔ ظلم کی دہلیز پر جھکنے سے بہتر موت تھی، ظلم کی دہلیز پر جھکنے سے بہتر موت تھی، کربلا والوں کے مجھ کو اونچے سر اچھے لگے۔ نعرۂ سرائیکی، سرائیکستان، سرائیکی وسیب، زندہ باد۔ سرائیکی دھرتی دے تمام سپوت۔ زندہ باد۔ اب سرائیکستان والو جاگو، اپنے حقوق کے لیے جاگو۔ اب آپ دیکھیں نا، ایک بلوچستان پبلک سروس کمیشن ہے، سندھ پبلک سروس کمیشن ہے، مطلب پنجاب پبلک سروس کمیشن ہے۔ جب ہمارا سرائیکی خطہ بنے گا نا، تو ہمارا بھی سرائیکی پبلک سروس کمیشن بنے گا۔ اور جب سرائیکی خطہ مکمل بنے گا، 4-5 لاکھ نوکریاں ایک جھٹکے میں، جو ہمارے نوجوان بے روزگار پھر رہے ہیں، اور ہر سال تقریباً لاکھ ڈیڑھ نوکری نکلتی ہے ہر صوبے میں، وہ ہمارے خطے والوں کو ملے گی۔ میں یہی آخر میں التجا کرنا چاہتا ہوں آپ دوستوں سے اور حاکم وقتوں کو بھی یہ آگاہ کرنا چاہتا ہوں کہ خدارا آپ جاگو، اپنے حقوق کے لیے جاگو۔ اور یہ نا، دیے سے دیا جلتا ہے، قطرے سے سمندر بنتا ہے۔ آپ پڑھے لکھے ہو، وسائل والے لوگ ہو، آپ کچھ نہیں کر سکتے تو اپنے حقوق کے لیے اخبار میں بولو، ٹی وی پہ بولو، کسی جگہ بولو تو سہی۔ لیکن میں آپ کو ایک بات بتانا چاہتا ہوں، حضرت ابراہیم علیہ السلام کو جب آگ میں ڈالا گیا، جب آگ میں ڈالا گیا تو چیخا، اتنی اس کی آگ تھی کہ پرندوں نے ادھر سے گزرنا چھوڑ دیا۔ ہمارا قرآن پاک ہمیں کہتا ہے۔ لیکن ایک بلبل، ایک بلبل وہ اپنی چونچ میں دور سے پانی لے آتی اور آ کر وہ اس میں گراتی۔ بات سمجھنے کی ہے، بات سمجھنے کی ہے۔ اس کو دوسرے پرندوں نے پوچھا، بھئی تیرے پانی سے یہ چیخا بجھ رہی ہے؟ اس نے کہا، بجھ نہیں رہی، لیکن میں تاریخ میں اپنے حصے کا کام کر رہی ہوں۔ آپ بھی جو ہمارے انجمن تاجران کے دوستو، سرائیکی خطے کے بلبل ہو، آپ بھی اپنے حصے کا کام کرو۔ زندہ باد، زندہ باد۔ حضرت صالح محمد کی قوم، قرآن پاک بتاتا ہے، تباہ و برباد ہوئی۔ ان کی اونٹنی کو چار آدمیوں نے شہید کیا یا ذبح کیا، لیکن جب عذاب آیا تو تمام قوم پہ آیا تھا۔ کیوں آیا؟ کبھی آپ نے قرآن پاک میں یہ پڑھا اور سوچا ہے؟ اس لیے آیا کہ وہ لوگ چپ رہے تھے، خاموش رہے تھے، اس لیے تمام قوم پہ عذاب آیا۔ میں خدارا، خدارا، یہ چپ کا روزہ توڑو، اپنے حقوق کے لیے باہر، اور اس لولی پاپ کے چکر میں مت آؤ۔ اور آخر میں میں حاکم وقت کو ایک شعر کے ساتھ اجازت چاہوں گا۔ وفا کرو گے، وفا کریں گے۔ کیا بات۔ جفا کرو گے، جفا کریں گے۔ زبردست۔ ہم آدمی ہیں آپ جیسے، جو تم کرو گے وہ اب ہم کریں گے۔